ومن يدلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله تعالى وتبارك في مواعظ الآخرة بدا أعوذ بالله من الشيطان الرجيم إن الدين عند الله الإسلام وقال الله تعالى بدا أعوذ بالله من الشيطان الرجيم ومن يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه وهو في الآخرة من الخاسرين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعل القرآن عظيم ربي قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهب همومنا وغمومنا. اللهم استر عوراتنا وآمن رواتنا. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. تمام قسم حمد و ثنا حمد و تعریف بزرگیت برتری خالق برحق سزاوار یہ میں اللہ تعالی عنہ ماہ رحمت و مغفرت گزر نہ پاتا اختدام سات نہ پاتا بیائی کی پھر ایک اس مقدس تو محترم رشتہ استحاد پانن کی باندہ یہ مقدس پروگرام سادر پنس بچے امتس زمین اس پر مجدہ میں فرمائی یہ رشتن ابتدائی آخرین پر یہ امتیاز شوامت کائنات اس زی انسانیت اس یس محبت و اخوت و رشت شدیت موت سو شباس دین فطرتن تا دین اسلامن رقم کو مت کائنات ساندر اور بحجم ساندر یس محبت یس اخوت یس ما یس ہمدردی یس بائی چارہ قائم کر اسلامن سوشہر لحاظ قابل دیر قابل فخر یت رشتس متعلق قرآن مجیدن کر بیان یوشز دین اسلام دین مدین یت متعلق قرآن مجید چھو یہ روی پیش کرن وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا. اے روئے زمین اس پر زندگی بسر کرن والو پانن پان ونکنس محبت سندر اخوت سندر لبر والو
اسہِ عطا کٔرمٕژ یہِ نعمت چھِ تۄہہِ اللہ تعالیٰ ہن عطا کٔرمٕژ ببرکتِ اسلام یِمو تۄہہِ تام جٲنی دُشمن ٲسۍ ؤری وادن یِہٕنٛز لڑٲے ژھٮ۪تے ٲس نہٕ گژھان ؤری وادن یِہٕنٛز لڑٲے جٲری ٲس سٲری ٲس روزان یتھ مُتعلق ونن والیو چھُ مُختلِف پیراین اندر عکاسی کٔرمٕژ کٔری تھا مویشی چرانے پہ جھگڑا کٔری تھا گورے بڑانے پہ جھگڑا یوں ہی روز ہوتی تھی تکرار ان میں یوں ہی روز چلتی تھی تلوار ان میں اگر کٲنسہِ اونٹ پہنچے بیٚیِس اونٹس نِش تیش ؤری وادن ٲس لڑٲے روزان یہِ لڑٲے ٲس ہتھ بدٮ۪ن انسانن پننِس اتھ فنس تہٕ فریبس اندر گرفتار کران مگر ییٚمہِ ساتہٕ اتھ سرزمیٖنس اندر اسلامُک نعرٕ کوٚر بُلند حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن ییٚلہِ اتہِ یِہوے پروگرام یُس پروگرام آز چھُ جٲری اوس سٲری مختلف مقادِب فکرن ہٕنٛدۍ ذٔریعہ اور خصوٗصن جمعیت احمدی جموں کشمیر کہِ ذٔریعہٕ الحمدللہ یتھ مُتعلق مولوی صٲبن کوٚر بیان آمد کِتابہِ روشن از بارگاہ نامی آمد کِتابہِ روشن از بارگاہ نامی ظلمت شُدا گُریزا نوٗرِ صبا دنیٖدا ییٚمہِ ساتہٕ یہِ پروگرام ہیٚتھ آیہِ مبوٗس فرماونہٕ کایناتٕکۍ رہبر رہنما حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمام انہِ گٹہٕ واژٕ اختتامس نقل نقلو کرنہِ کایناتس اندر آفتابہِ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یتھ مُتعلق قرآن مجیدن کوٚر بیان یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا ینسا ینب نب کرون سو کائنات سندر مبوسا فرماونا کائنات سندر یم تہِ انہِ گٹ آسہٕ تِم تمام انہِ گٹ واژٕ اختتامس اور کایناتس اندر گوٚو نموٗدار کایناتس اندر لوٚگ نپ نپ کرٕ اسلامُک یہِ ژوٚن اسلامُک یہِ چراغ یِہوے چراغ امِچ روشنی امِچ مشل گر گر کریا کریا بستی بستی واتناونہٕ خٲطرٕ چھِ پنُن پان ذمہ دار ٹھہراوان جمعیت طالبہِ جموں کشمیر تہِ یتھ پُرفتن دورس اندر یتھ مادی دورس اندر یتھ مُتعلق فکر مند ٲسۍ کایناتٕکۍ رہبر رہنما حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ییٚلہِ مادی دور نال والہِ ییٚلہِ دُنیا پرستی نال والہِ تمہِ ساتہٕ کیاہ آسہِ حال بیان کوٚر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ییٚمہِ ساتہٕ بحرین پٮ۪ٹھ ابو عبیدہ ابن جراح رضی اللہ تعالیٰ عنہ ییٚمہِ ساتہٕ بحرین پٮ۪ٹھ آو جزیہ وصوٗل کٔرِتھ ابو عبیدہ ابن جراح رضی اللہ تعالیٰ عنہ ییٚمہِ ساتہٕ مالچو مسجدو بجایہِ مسجد نبویس اندر آیہِ نمازِ فجر ادا کرنہٕ خٲطرٕ مدیٖنٕکۍ اکثر مسلمان ییٚلہِ اختتام کٔرٕکھ نٮ۪ماز ییٚلہِ ؤری مُبارک تُل سامعیٖنن کُن حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ییٚلہِ تبسُم فرمو حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ؤری مُبارکہس پٮ۪ٹھ گٔیہِ تبسُمٕکۍ آثار نموٗدار حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہٕ وَنہٕ ہے جانہٕ دِل جانہٕ دِل وَ سُبوٗر ٲس
تبسمك آثار گئی نمودار حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آس ام پتا فرمائی کیم تاریخی کلمات میں چھو گمان تیاش بوزبوت شاید چھو بیارین پیٹ جیزی وصول کریت آمد ابو عبیدہ ابن جراح رضی اللہ تعالی عنہ یہ مسلمان گوری دیت اہن حضی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک ابشرو وامنو خوش روزیو پر ومید روزیو گریبی من دو مکلے قسم پرسی دو مکلے مگر اعلان بوزو اعلان چکرم پنی مبارک زبان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فواللہ من فقر اخشى علیکم میں شو پنیس معبود برات سن قسم غربت گوسن کا خوف تئی متعلق حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولیکنی اخشى علیکم الدنیا تئی متعلق چھو خوف زدہ دنیا اس متعلق پنی الفاظ مبارک بیان کرن حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ دنیا نال ہوئی تن ساتھ کیا ایسے حالت یہ دنیا کر کوئی پنس پنس اندر گرفتار پنس فساد اندر گرفتار پنس فتنس اندر گرفتار یت پوچھیں پتم اقوام کر گرفتار یت پوچھیں پتم قوم کر ہلاک یہ دنیا کرو کوئی تتھے پوچھ ہلاک اور آج شو دنیا وچھن کت پوچھ یہ دنیا پرستی تو ماد پرستی محترم تو مقدس رشتہ متاثر کرا مالس تو نیچی سن رشتہ متاثر نیچیس تو مول سن رشتہ متاثر اخبارن اندر یوان انفارمیشن میلان سوری دنیا اخباران کیا سا ہے آت مودیت اسندر چی تیت گرفتا ونکنک مول ونکنک نیچی ونکنک اولاد اولاد چو بیاز اوقات اندر تیس کبھی حرکت کی کرن اولاد چھو پنیس سوئی شون شکار بناون پنیس مولیس مولیس کرن راک کی دھلاخ وجہ کیا یہ لیس دین ترویت دنیا پرستی اندر شروع تلا گچھن اور اس آز دی یمن تمام مسائل مدھال ایک دین مبین اسندر یہ پروگرام اسندر یہ اس پروگرام تو بروکن چو قرآن سنت اجاگر یمن کرنا اگرچہ واریش دعوی دا مگر کائنات اس اندر یس خالص دعوت تحریک اہل حدیث ذریعہ جمعیت اہل حدیث ذریعہ کریا کریا بستی بستی شواتن ات اندر چو تر رہی امتیاز جمعیت اہل حدیث جموں کشمیر اس یہ بڑا دعام میں کر رہے چھو تو اپن چھو گھڑی کی ہیں مگر بات چھو کیا نہیں سی تنیسل دعام کر رہا ہے کوئی نہ کیسے پاکے ہو یہ من تو اپن چھو پھر بھی وہ جا سکتے ہیں کام پر آرام سان بچ دیو یہ نکھالا ہوگی بہرحال وہ سرز کرن آز کی شو یا دور سندر یس پر فتن دور یس سپور چھائی کس انسانس پنیس فندس تفیرے وسنس گرفتار کرے یا دور سندر تیس حال بس دینی اسلام سندر اویشو ضرورت اسی موت دینی مبینس نزدیخ یہ وقت نزدیخ آئے تیز زندگی اندر آو انقلاب تیون زندگی آئی کائنات اسندر عظمت کردار اس مزلا بنا تیون زندگی آئی بلند کردار اسندر لابنا چاہے سو موس چاہے سو نچوس چاہے سو کوروس چاہے سو موجوس تیز زندگی اندر آو انقلاب دعا بنو اکیس جلیل القدر صحابی اس کنگے مخاطب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جلائی بیب رضی اللہ تعالیٰ عنہ جلائی بیب یوز گریب صحابی اس رضی اللہ تعالیٰ عنہ یوز کمزور رنگ مسلمان اس انسوی کن گئی مخاطب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جلائی بیب جوانی چھ تقاض کرن چھ کرنے کا چھ
گر یخن نکاح روایتن اندر شام جلائے بیب چارز کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میسد گز گز نکاح کرن خوطر تیار بارشس کمزور رنگوک انسان بارشس غریب انسان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم امسی کو حکم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذهب الى ذاك البيت من الانصار وكلهم رسول الله صلى الله عليه وسلم يبلغكم السلام اے جلیب رضی اللہ تعالی عنہ سنیر صوت میانی حکم سگس فلان انصاری گر ولز گر یل تور واتت یل درواز دستک دیب یل مزل مقصود اس واتت اتے ونزیم اس گر ولز دبیس میں چھو سوزن مول حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور گوڑنیت من زیتیمان گروالن سلام چھو سوزن حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تاریخ منن یہ کیت سا ہدایت اوز جلیبیب رضی اللہ تعالیٰ عنہ اس یم گئی ہدایت و مطابق یم وائی درواز اسی دستک دودک یہ درواز کھولنا آپ یہ گرو خاندار کو درواز اس پر نمودار کیا سدیل کون چھو فاسو چھو زید پور چھو میں آپ میں اسو سوزن وال کائنات و رحمت و رحمت حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سلام چھو سوزن حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تبن گرس اندر گئی خوشی یلی وہ بوس اشو سلام سوزن حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ چوبیز اوقات اندر آو یلی انصاری گرم کنو اس تشریف فرما سبدن حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی اجازت ہو سک مانگن یلی سلام ہو سک پنی مبارک زبان کرن یہ وہ سمر کن دیوان لجا آواز یل میں یہ آواز اس نبر میرن تریمی لیت دی ایم پتہ اس واپس پنن قدم مبارک تلن بیاز اوقاتن اندر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم اس نبر میرن بیبی انت و امی لوگ یا سون مول موج بلا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو یہ کیا جہاز کریو پنن قدم مبارک واپس میں آنے یارو اس منجاو اجازت میول نشاید تو یہ جتون سلامی جواب اس آدھو جواب دیون مگر اس دیون آئیست پسند اس بار بار بوجھو تو ان زبان مبارک دعا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی مبوس سلام چسوز بز حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام گئی خوش مگر یہ منا ون برو کن تی بوزو کور شے بالت تسخی کرن مرسی تی نکا یہ لیمو رویس کن ترو نظر ادو شو کمزور رنگو کو مسلمان پریفت کام وال یس پنی بچی ان خوطر شیاسن ایلا کردار وال ایلا شکل صورت وال ایم استیدیت اندرونن گوئی ایم تیوال یشو میانی کور الائق زورن اس کرو مشور تو امیرو خاندار انتہائی کیا سا دلیل یہ مسلسل چھو سوزن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کنی گرزا یہ مسلسل چھو سان کوڑ ست نکاح کرو موش دیدہ پر اس کرو مشور اور ہم پاتا یلی صحابی چھو واپس ہمان نیرن ہم اس مولست ماجا کوری ون نزدیک ابا کیا دلیل یہ نوجوان کنی گرزا آمد گوبرہ چکیات سے ابا تو اتی امیس حسن چھو چسن کرن نکا ابا تو اکی دیتو اس جواب ایس دیتو جواب اس کرو مشور ابا جواب یس تو امیس جواب دیتو ایس ما کور نارو اس پروردگار ایس ما کور نارو اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابا میں امچو مشور تو اکر میں حال تاسیم اس متعلق الفاظ مبارک کے بیان میں متعلق حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کہیں نزایا پروردگار یہ میں نے خود پسند چکو
کر پن پالنہار ضائع مے کر پن روب ضائع یہ نوجوان میانے خاطر پسند کورمت حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم روایت اندر آمت یہ ششت خبر گوشے مبارکن حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خوش گئے امس بچی یہ کردار وچات اچھو کورو ماجو ہمشیرو تر تشوا حرامین مبارکان پہ یتھی دیوان ہو بیدن فرما بردار پرن پان پیش کرت شاہ سبوس بزرگی اندس حالت اسمز وخرے کرن یعنی معاشر چکرسی کرن ونسد زیادہ دو ماہ رمضان اس اختتام سپد مت ونس شوال گڈ کوئی ہفتہ مگر یہ معاشرس کن نظر تاون بی ماجو کردار نوجوان دون پیش کرت نوجوان بچی دون پیش کرت ماہ رمضان اندر اس کن حدس تام پرد داری ہند اہتمام شرم داری ہند اہتمام مگر ون شوال گڈنکے ہفتہ پرد داری چھٹی شرم داری چھٹی حیات چھٹی نمازن چھٹی قرآن مجید کے تلاوت نش دور وقت نوجوان یل زن ماہ رمضان چھ سانہ خاطر باضابطہ طور اخ ٹریننگ کورس اخ امے لحاظ چھ پن وری گزارو یہ پوز المان یزید و ینقص ایمان چھ بڑھن تہ ایمان چھ گھٹن تہ سوئی کردار ہکنا وری کس وریس روز اس ماہ رمضان اندر مگر تم پت مادر لینگویج اندر چت ون امن دا پیپل کم از کم مسلمان اگر نیم تت کردار ہکن پیش کرت وری کس وریس مگر کم از کم یہ ذمہ دار امت یہ دعوے دار امت یت امت وقت ڈیم تین وت ہاو مگر اللہ بچوئے اگر نوجوانس پانے آس وت دجم بہرار علی گئی یعنی اگر وت آس دجم پانا اگر یہ امت ڈاکٹر آس بیمار پیمت یہ کیا کر بیمارس علاج مسلمان چ ڈاکٹر یمن چ کرن یمی امت کس دیدس علاج مگر اللہ بچائیں خدا نخواست اگر ڈاکٹر آسیا ملیریا روتمت وائرس روتمت اگر ڈاکٹر آسی بیمار پیمت یہ کیا کری بیمارس علاج اوی چھ یمن اجتماعات ہن سنز کرنا شاید اسک ذمہ دارن ونمت ہے مولوی صاحب ہسا ماہ رمضان اندر واری زیادہ تھکمت منت چھ ترومت اے مین یار دوست جگر یم روشمت تہ آسن ہے مولوی صاحب وات تم فلان جائے فستان جائے تو بہرحال اللہ تعالیٰ چھ علیم بذات صدور یہ ژہ سکت آسن چھ استطاعت آسن چھ یعنی اوتت تام پہنچ چھ آسن توتت تام چھ واتن بعض اوقاتن اندر چھ کینچن گلہ روزن شکوہ روزن تمن چھ اس معافی منگن ات لحاظس اندر مگر امہ باوجود نسا اجتماع کریں یہ ضرورت ہفتہ پتے اوت بس ون دہ پت ضرورت گھنٹہ پت ضرورت آج سہ وائرس آج گو یہ وائرس تھی وچن چھو جسمانی طور ہینڈیکیپڈ بناون معذور بناون چاہے سہ سیون فلو آس روپ دین تمہ وائرس نش تہ نجات تمہ بیمار نش تہ نجات مگر ساروی کھوت بڑ بیمار گئی روحانی بیمار اگر روحانی طور کان بیمار آس اگر ایمان آس کانس بیمار سپدمت یہ ساروی کھوت بڑ بیمار امہ بیمار نش بچنے خاطر چھ نزدیک یون ومن یبتغی غیر الاسلام دینا آج واری تحریک کائنات اندر چاہے سہ موسیٰ تحریک آس اس فلسطین اندر چلو اسرائیل فلسطین اندر ریکارڈن ہز تحریک گیونچ تحریک شرکچ تحریک بتچ تحریک بس
پنس باغس اندر نماز پڑھان اخ خوشکیل جانور آو یہ بیوت کلچہ اکس لنگ پہ ام لوگ اور نسن اور نماز اندر پیو کھانا لوگ تنہا رضی اللہ تعالیٰ نوس عثمان رضی اللہ تعالیٰ نوس امیر المومنین نماز اختتام کرخ سیدھا گئے امیر المومنین سندس خدمت اندر رضی اللہ تعالیٰ عنہ فرمس یہ باغ گو واپس یہ باغ چھنے ضرورت ام باغن تو میانی نماز مز کھلل میانس خوشو است خوزو اس مز کھلل یہ باغ ہکن نبا پنی ورا ست بنائیت مگر سنس ایمان شنا سنس خوشو است خوزو اس شنا کھلل اندازی ان وہ یہ نستومن آخی نستومن چس یہ دیا گور سندوس بڑی زیادہ زور اس وقت مسجد اندر ریکارڈ تم گئی کامیاب تھرو موبائل تم وقت سان مسجد تام ریکارڈ موبائل کے ذریعے وقت سان مسجد تام سارن رواب یت متعلق نبی رحمت صلی اللہ علیہ وسلم کور بیان نہ حکمن الغنا والمعازف بشوس تہ منع کرن گیونے نش بے گیونے کے آلات نش مگر سن نوجوان سرین کیون تھان یم دوس راتس گیون بوزن ریکار بوزن سان کور سان نوجوان یس یت کائنات اندر ذمہ دار آمت پاد فرمانا امس بڑی بڑ ذمہ داری یوتھ تام نچ کردارس نزدیک یہ وقت نوجوان یت کردارس نزدیک آئے یہ کور یم جلائی بیب رضی اللہ تعالیٰ عنہ سن رشتہ کور قبول اور ان پتہ یم سات یہ کردار اون خوش گئیس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہم سب الخیر علیہ سبا اے ربا انس کوئی متعلق چیز آرہ پار کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے بیان ربا انس بچی ان خاطر خور خیر بلائی ان درواز یہ تھا انہا ہمیش کھارا سندر بلائی اندر رزق سندر نیکی اندر عظمت کردار سندر ولا تجعل عیشہ کدا رب یہ مکرم ذات تنگی اندر مبتلا رب یہ تاون ہمیش خوشحال یہ تاون ہمیش خوش خرم یہ تاون ہمیش خر بلائی اندر اور تاریخ چی دوا یہ یمن دنیا کا سبت یم بنے تمن انصر گرن اندر یمن اللہ تعالیٰ نے سری خوشحالی کرمتا تھا غربت کو سب پروردگار تنگی کو سب پروردگار مگر تین وجہ یعنی یمو پاسداری کر رب سنگس فرمانس پاسداری کر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آس اور یہ نوجوان چھو ذمہ دار چھوڑو تو وہ ساز پر جبی کوری متعلق آت برکس یا زنیزیچ کور تنس متعلق کیا کردار یہ ذمہ دار بار چھو سوانن یہ روئی مسلم یہ موئی مسلم سے زولت بے نکاب کوری یہ روئی مسلم یہ موئی مسلم سے زولت بے نکاب کوری زنیش نکاب کتاب سب دے دیت کیا ذاتس جواب کوری سوچو سوالن سو زندہ دفن کران لک مگر نام لو چک راو رامت اچھ پوری ہس ترجمانی کرن یہ نات کھار سو زندہ دفن کران لک مگر نام لو چک راو رامت حضر دتوئی کن گلاب روئیس سپرت دیسیش کتاب کوری ذمہ داری سے کیا کرو باغیوں سے درود آمد سے طرز مغرب سرود آمد باغیوں سے درود آمد سے طرز مغرب سرود آمد منظرات سن اندر نچان چھ رٹان کچھ من رباب کوری مسلمان
مسلمانو کوریو دھون کردار لڑکوں کے ہو کردار عید گزرے عید گوش پرین پلو لائت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ پنس گوبرس بوسید پلو ثنمت پلو اشکالود گئی عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ یل پنو چشمو چوشارن نیچو گو مخاطب مایوب کی کر امیر المومنین اے باجار اے امیر المومنین تو کیا وادن شس امیر المومنین رحمت اللہ علی عمر بن عبدالعزیز رحمت اللہ علی یہ متعلق بیان چیون کرنا حضرت حماد رحمت اللہ علیہ کرن بیان ابن انسان عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ خلیف بنو مسلمانوں زد بنو مے گئی پہل ون پہل جب رچن وال گئی مے کو مخاطب اے حماد رحمت اللہ علیہ آج کس نیک بخت چھو عدلچ کرسی پر برا جما کس عدلچ کرسی پر تشریف فرما یہ وہ پہلے یہ سوال کر حضرت حماد رحمت اللہ علیہ تو مے خدا کت پٹ بتا آج شو عدل وال بادشاہ انصاف وال بادشاہ نیک سیرت بادشاہ تو بیس آج شو جب رچن رچن فکر تارن آج شو نیک بخت بادشاہ کیا جی یہ نی نیک بخت بادشاہ شکر سے تداسن رامون جب جنگلی درند شاسن یک جا مگر جنگلی درند شن جرت کرن تم واتائن سانس جبس نقصان یلی عدل و انصاف بول بادشاہ شو آسن کرسی پر آج شاہ اس دیوان گواہی اند پوک آز ہسا چھو کستان نیک بخت انسان کرسی پر براجما نیک بخت انسان اور موسیٰ ابن عینی رحمت اللہ علیہ کرم بیان دبن اکیس روز بل کو اچانک اخرام ون حملہ آور اکیس خاوز اس پر یل تاریخ آو جانچنا یہ کس رات چھ پتہ معلوم کر یہ سا رات یہ روز انتقال اس کو عمر بن عبدالعزیز رحمت اللہ الحال یہ عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ یہ پنس نیچی شوشن بوسی دکا پڑے پرین پلو یہ پنس نیچی اس کو نظر دے ودن چشمانی مبارک او شارن نیچو چھس کو نابا تو کیا زی ودن تو نیز گبرا یل سے نیرے کی اس دو یل سائب نی ایسے نئی پلو چاہشتی پرین پلو چمک ایسے دل آزرد چمک ایسے تنساب دل اس مز کمزوری لبن پنس پانس مز کمزوری لبن کیا جی روایت پر اندر شامت ایس موقع پہ دیسن تمام گریب بچن نئی پلو سوئی میں پنی گرواز جیوان اس پنن بچن دیسو تم نے اس مشون تیو طاقت تم نے اس بولے مشوار تو گچو بیت المال کس انچارجس ونو آخرت ضرورت دی بروتھی تنخواہ پنیر بچن سوئی نئی پلو تم نے شروع مشوار یہ گو بیت المال کس انچارجس نزدیک دن سے بایا آخرت یا ضرورت دی اروان اس تنخواہ تم نے اس لحاظ کا ہار جیا میں دی تو آخ پرچی لکھ تو ہی جو رب دسیاں دور رہتن زندہ اگر تو ہمیں بروتھی کو انتقال تو نماز بار اللہ اکبر یا ودن ودن واپس پنی گرواج نے لوگ ونی پرینی پلو بچن ہند خاطر آج دتم سو سبق بیت المالک انچارجن یو سبق شاید مشربوز گمت امیر المومنین عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ یہ ساتھ پنس بچس وچن پرین پلو ودن یل بچے عرض کرن تو کیا ودن دبنخ مے ہسا چھ کم یم ساتھ ز پنن دوستن ست یارن ست نیرخ تم سات آسن سے پرین پلو تمن چانن یارن دوستن آسن نئی پلو چما گسی تم سات دلس تکلیف تم نے سب اور بنا نئی یو سنز دی خرمت دین اسلام اس تم نے سب دلس وارد تم اس تکلیف یم سلام تیر عرش مجید کا کہ بسی نارو اس اللہ اکبر اور نشہ پنی جائے پور ونے بشس تون او بیڈنٹ اولاد فرما بردار اولاد میں سن تو روز اور یہ مول مول چھوز میں سن روز ذات زلجلال حضرت
وچھان ہو عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ چھو یہ جواب بوزن پتہ سلوہ زیادہ خوش گسن دکس دیون میوت تاہی موت اقتدام بگر مختصر دون ترین منتن اندر نکر زی معاف اگر زدر منت بنیما یہ جواب بوزن پتہ کردار وچھن پتہ سلوہ خوش گسن عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ ان پچھو دکس دیون میوت پنیس گبراس یہ اسلام اس نزدیک ہو سن پنم گوبر اونمت امی اس نے ڈی پی ایس ایس کورمت پنم نیچو حوال دہلی پبلک سکول اس یو زن تو ماہ رمضان اس اندر آئے سو تھو میڈیا وچمت ڈی پی ایس ایس اندر آؤ نماز زور پڑھنس بین لگاؤ مسانن مسلمان افرادن تج آئی نا نماز زور پڑھنک اجازت دینا کیا اور اشن پنم مستقبل اد مشنری حوال کرن تک سکول اندر چھ بار گرو ایڈمٹ کرن پن بچ باسن یت الفلام بیم سلیبس یت سیکول سلیبس یت تلکر رسول سلیبس یت پار عام سلیبس تک مشکل سانس مالس گھن پن بچ ایڈمٹ کرن تک سکول اندر چھ پنس بچس ایڈمیشن نوان یت پار عام بے دخل آمت کر نعوذ باللہ یت قرآن مجید آس بے دخل آمت کر ون اردو یت قومس کہین تطمینان اردو تت کور ون یم قومن پن زبان دت کورمت ماجن ان اردو تگان تم تن چار اردو کران پن بچن سیاشر باسان بہسا چھس تم آر پوزیشنس اندر اگر بہشر کرا مے نسا تیل کہین تن وزن اگر بہشر کرا ون مالس ماج تیل اطمینان یل بچ کرس انگریزی بہس نا انگریزس خلاف پڑھو انگریزی تڑھو اردو تڑھو باٹنی تڑھو زالجی تڑھو کیمسٹری تڑھو مگر کس کیمسٹری کس باٹنی کس زالجی سو زالجی یس ڈاکٹرس مسلمان کور آس نکاحن اندر یمس مسلمان کور تن ارے عمر کر تمہیں ٹھیک مانس سرکلس نش پانے آن مان کلیگن نش یل مون گھر تم کیا روزن چانی دیدار بغیر نانس بلا ٹھیک تم پانے تریش تارن چائے تارن یم سات میں پن کلیگ آن ڈاکٹر آن بہرحال یہ مسلمان کور ام دمس نا مے اجازت دون پروردگار مے اجازت دون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور پتمہ ویوکی واقعہ یعنی تلاوت اس کرم ڈاکٹرس نام نا ڈاکٹرس کھڑ تلاوت تم تن قرآن مجید لوئن کت اندر اللہ اکبر اللہ اکبر قرآن مجید اس کورن کچھ اللہ اکبر باتھ روم اندر باتھ روم اندر قرآن مجید کے اوراق گئی اور یوئے ہے گو کور ہفتہ گزرنے پتہ یہ کور انا للہ و انا الیہ یمے ڈاکٹر کرس تیار یمے انجینئر کرس تیار یوں تو سید بھی ہو مرزا بھی ہو افغان ہو تم یوں تو سید بھی ہو مرزا بھی ہو افغان ہو تم تم تو سب کچھ ہو مگر یہ تو بتا کیا مسلمان بھی ہو تم مسلمان بننے کی کوشش کر یہ کر بن مسلمان یلس ان الدین عند اللہ اسلام یل اسلام اس نزدیک یمو ات قرآن مجید اس نزدیک یمو ات پیغام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس نزدیک یمو وقت چن اجازت دیون منی کیم جنا بشس معذرت کا یمو سوال دعا خاطر چھ ذمہ دار تھرم پروردگار کریم تمام ان جائز حاجت روا واریا دور پر چھ مسلمان آمد مے کو اسلام آباد معمولی اعلان واریا مندوبین چھ اسلام آباد پہ آمد اللہ تعالیٰ کریم تہ شرکت تہ قبول کہ غمن تہ کریم رخصت پروردگار تمام پریشانی کریم دور پروردگار سانی پریشانی تہ کریم دور پروردگار اس یہ پن پروجیکٹ چھ ان شاء اللہ عزیز دردس سہ گئی ٹرانسفرڈ مسلم یونیورسٹی تمہ خاطر منگو پنس آغاز زار پار تک وات غریبی مدد ست پائی تکمیلس پروردگار اللہ تعالیٰ کھولن مسلمان ہند دل تہ دنو زیادہ زیادہ ات
یونیورسٹی لور برنک توفیق اللہ تعالیٰ دین اس اسلامی کامن مز پن پان باور پیش کر توفیق وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. Thank you.